اج جیہڑا ہے نا او سیکنڈ سٹیپ سی جیہڑا گاڈرا نا، او وی مکمل ہوئی چکیا ہوا ہے۔ کل فرسٹ سٹیپ تساں کی دسیا سی اور اج سیکنڈ سٹیپ ہوئی گیا اور تھرڈ سٹیپ وچ انشاءاللہ جیہڑا اک رو ہے نا جیہڑی او مکمل ہوئی جاسی۔ اسلام گڑھ والی سائیڈ تو بعد میرپور والی سائیڈ پر وی اسے طرح والا جیہڑا بن ہے نا او بننا سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ منگلا ڈیم نا ویو تکنے پے اساں، بہت خوبصورت۔ اے تساں پلا نی دوسری سائیڈ تکنے پے ہو کہ اس سائیڈ وی جیہڑی ہے نا کافی زیادہ عوام کھلتی وی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اور جناب اج فرائیڈے نی دوسری اپڈیٹ جیہڑی ہے نا او میں کنی کے آیا ہاں ہمارے اسپیشل ولاگ وچ۔ نارمل ولاگ جیہڑا او تساں تے تکی رہے ہو، لیکن اس اسپیشل جیہڑی اپڈیٹ ہے نا، او اے ہے کہ جیہڑا اس نا سیکنڈ پروسیس سی نا، جیہڑا اس گاڈر نا جیہڑا، او وی اج مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اور اج نے ولاگ وچ تساں کی جناب دساں کہ جیہڑا اس نی کیا ڈیٹیل ہے، اور باقی جناب اتھا کیا کم ہوئی رہیا ہے۔ اج جمعے نا دیہاڑا ہے، کافی زیادہ تعداد جیہڑی ہے نا لوکاں نی اتھا موجود ہے، جیہڑی لائیو اتھا تکن لگی ہے سارے کمے کی۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا اسپیشل ولاگ۔ جی جناب، تساں تکنے پے ہو کہ سیکنڈ جیہڑا مرحلہ سی نا، جیہڑے دوسرا سٹیپ سی، او وی اج شروع ہوئی چکیا ہوا ہے۔ اور بلکہ ہن لاسٹ گاڈر جیہڑا نا، او پین لگے ہے۔ پہلا سٹیپ جیہڑا تساں کل تکیا سی، اور اج سیکنڈ مرحلہ سی، اور فرسٹ پائل کیپ تو لے کے سیکنڈ آلی جیہڑی پائل کیپ ہے نا، اس نے اوپر وی گاڈر جیہڑا او رکھن لگے ہوئے نے۔ اے تساں ویو تکنے پے ہو میرپور آلی سائیڈ اپروں۔ اج صبح نے ولاگ وچ میں تساں کی دسے سن کہ انہاں کی آپس وچ جیہڑا نا او کنیکٹ کرنے پے، جس لے جڑی جاسن، ترے سیٹ مکمل ہوئی جاسن، تے فیر انہاں کی ٹاپ اپر لے کے جاسن۔ کرین نے ذریعے جیہڑا ہے، اے ون بائی ون گاڈر جیہڑا ہے، او ٹاپ اپر کھڑنے۔ ہن انہاں کی بیلنس کرسن اس لاسٹ آلے پلر نال۔ اور جس لے انہاں کی آپس وچ ویلڈ کری چھوڑسن، تاں فیر اس تو بعد مڑی کے تاں آخری جیہڑا سٹیپ ہے نا، او شروع ہوسی۔ باقی اج جمعے نا دن ہے اور کافی بڑی تعداد جیہڑی ہے نا لوکاں نی اتھے آئی ہوئی ہے، اے تکنے پے ہو۔ ہر بندہ اتھے لائیو تکنے سا اچھنا ہے۔ اور اگے کنارے پر وی تساں تکنے پے ہو کہ بہت زیادہ بندے جیہڑے نا اتھا وی جائی کے کھلتے ہن، بالکل بننے نے کنارے پر۔ موسم جیہڑا اج بہت زبردست ہے اور پورا دن اج دھپ جیہڑی ہے نا او کونی نکلی اور ابر آلود رہیا موسم، اور ٹھنڈی ٹھنڈی ہوا جیہڑی ہے نا او اس لے اتھے بہت زبردست چلنی پئی ہے۔ اور کسے ٹائم جیہڑا نا ہلکی ہلکی بوندا باندی جیہڑی ہے نا او وی سٹارٹ ہوئی جانی ہے۔ پلا نے ٹاپ اپر وی بندے کھلتے ہوئے، تساں اوپر تکنے پے ہو، بالکل اینڈ اپر جائی کے بندے کھلتے ہوئے۔ فی الحال جیہڑا گاڈر ہے اسی کرین سپورٹ دتی ہوئی ہے، کیونکہ جب تک اے فکس نہیں ہونا نال، اسی ویلڈ نہیں کرنے، تب تک جڑا نا سپورٹ اسی طرح رہسی، جس طرح کل نے ولاگ اس طرح تکیا سی۔ کرین آلی جگہ جڑی تساں کی میں دسی سی نا، او اس کی ڈاؤن کیتا ہوا ہے اور پہلے تے تھوڑی ہائٹ سی اس جگہ نی، لیکن ہن ڈاؤن کری کے تے اس جگہ چ واپس جڑے نا او کرین اس جگہ پر کھلائی ہے۔ اور اتھوں جڑا نا پلر مکمل کری کے صبح نے ولاگ تساں کی میں سارا پروسیس دسیا سی کہ کس طرح انہاں اتھوں جڑا نا انہاں کی تریاں سٹیپاں چ کھڑیا ہوا ہے، جتھا جائی کے انہاں کی جوڑیا۔ اور فائنلی جڑا اگلا سیٹ سی او مکمل ہوئی گیا اور اس کی فرسٹ آلی پائل کیپ تو لے کے نا سیکنڈ آلی پائل کیپ ہے جڑی، او جگہ بھی اپروں فل اپ ہوئی گئی ہے۔ اے ساری سپورٹ بنی رہی ہے، جس طرح تساں کی اے سامنے نظر اچھنا پیا نا، اے جڑا مڈل ہے، اس مڈل نی طرح اے بھی بیم بنسی، جس طرح اے بیم بنتے ہیں نا، اس طرح بیم بنسی اس جگہ پر بھی۔ دو بیم جڑے نے او اس جگہ پر بنسن۔ تے اے جڑا انہاں نی سپورٹ واسطے اے سارا پروسیس ہے۔ حالاں اس نے اوپر جڑا نا مزید گاڈر جڑے نے او بھی پیسن، تے اس تو بعد جلے اس نے اپنے لیول پر لئی جاسن، پھر اس نے اوپر جڑا نا او جڑا سٹیل ورک ہوسی اور پھر مڑی گیا اس نی شٹرنگ وغیرہ ہوسی اور پھر اس نے اندر کنکریٹ پروسیس جڑا او کرنا ہوسی۔ اس ٹائم اسلام گڑھ آلی سائیڈ نی تساں کی اپڈیٹ دیاں نا، تے مٹی دا جڑا پروسیس ہے نا بن کی اچا کرنے لا، او دوبارہ شروع ہوئی گیا ہے۔ اے سامنے تساں تکنے سو، لائٹاں بلنک ہوئی رہیاں ڈمپر نیاں۔ ہن ہے کہ انہاں روٹ جڑا نا، او چینج کری چھوڑیا ہوا ہے۔ اس سائیڈوں تساں کی مشین نظر آئی رہی ہے۔ ہن جڑا نا، اس پاسوں گھمی کے اور اندر آلی سائیڈوں جڑا نا، جدھر بیس ہے نا، اس پاسوں ہن گڈیاں آئی رہیاں اور ادھر آنی کے سٹن لگی ہیں مٹی۔ تے نال ہی جڑا نا، مشین وی تساں تکنے پے ہو، او اس کی پلین کرنی پئی ہے۔ اے تکو ہن اک جڑا ڈمپر ہے نا، او دوسری سائیڈ ٹرن ہویا ہوا ہے، جدھروں مٹی بھرنے جائی کے، اور دوسرا جڑا ڈمپر ہے نا، او ریورس ہوئی کے تے آئی رہیا ہوا ہے اپنی جگہ پر۔ اس ٹائم جمعے آلے دن شام نے ٹائم نی تساں اپڈیٹ تکنے پے ہو۔ اسلام گڑھ آلی سائیڈ پر بھی صبح نے ٹائم جڑا اس کی بند کیتے اسی، تساں تکیا سی گڈیاں کھلتیاں، لیکن اس لے جڑا نا دوبارہ اس سائیڈ بن بننا سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اچھا، ہن میں تساں کی تھوڑا جہا کولو ویو بھی کرانا وا، اور جڑا نا اس پلا نے جڑی دوسری سائیڈ ہے نا، اس سائیڈ نا رخ بھی کرانا، اور جدھر بن بنی رہیا، او سائیڈ بھی تساں کی میں تکانا وا۔ بالکل جناب، اے نیو اپڈیٹ میں تساں کی دین لگے آواں کہ جڑا سیکنڈ سٹیپ سی نا گاڈراں نا، او بھی مکمل ہوئی چکیا ہوا ہے رٹھوعہ ہریام برج اپر۔ اسے طرح ون بائی ون گاڈر جڑے او کرین نی مدد نال چائی کے اوپر آندے نے، اور اس لے جڑا نا لاسٹ آلا گاڈر ہے، اس کی فکس کرنے پے۔ اور کل جڑا ہے نا، اے فرسٹ رو جڑی ہے، او مکمل ہوئی جاسی، اور اگلی سائیڈ جڑا نا آخری پلر نے اپر جڑے سپورٹاں لگیاں نا، انہاں نے اپر گاڈر پیسن۔ اسلام گڑھ آلی سائیڈ تو بعد میرپور آلی سائیڈ پر بھی اسے طرح آلا جڑا بن ہے نا، او بننا سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ اے سارا تساں منظر تکنے پے ہو میرپور آلی سائیڈ نا، رٹھوعہ ہریام برج، اور اس سائیڈ پانی نا ویو بھی تساں تکنے پے ہو۔ جی جناب، تے کیا جا لگا تساں کی اج نا سپیشل ولاگ؟ میں سوچا کہ کیا نا تساں نال فوراً اے اپڈیٹ شیئر کیتی جائے، اور اس لے جڑا نا شام نا ٹائم ہے، اج جمعے نا دن سی، اور جڑا دوسرا پروسیس سی نا جڑا گاڈراں نا، جس طرح میں تساں کی فرسٹ ولاگ ہی دسیا سی کہ گاڈر جڑے نا انہاں کی فٹنگ کرنے پے، اور فٹنگ کری کے جناب دوسرا جڑا سٹیپ سی او بھی مکمل کر چھوڑیا ہوا ہے، اور امید یہ کرنے آں کہ کل ہوئی سکنا کہ اس نا جڑا تیسرا سٹیپ ہے نا او بھی فائنل ہوئی جاسی۔ تے اس تو بعد جڑا اس نے اپر مزید اگے کیا اپڈیٹ ہوسی او بھی تساں نال شیئر کرساں۔ اس ولاگ تو اجازت دیو، اپنا خیال رکھیے، دعاواں چ یاد رکھیے، اللہ سوہنے نے حوالے۔